سر، سنگيت، ساز ۽ آواز. هڪ نئون انداز، سو به صوفياڻي رنگ ۾. صوفيء جي سوز ساز کي سمجهڻ ته ڏکيو آ. هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ. سلوڪ ۽ طريقت، جنهن کي عرف ۾ تصوف چيو ويندو آهي. هنن جي حقيقت اها آهي. انسان پنهنجي ظاهر ۽ باطن کي ظاهر رکي. جڏهن روحاني راڳ ٿيندو ته روح به رقص ڪندو. ڌرتي ٽي وي اوهان لاء پيش ڪري رهي آهي پروگرام رقص روح جنهن ۾ ٿيندو صوفي راڳ. ٽي وي.